وتی جاگہ ءَ ہر یکے وتی یک نظریہ ءَ، یک فکرے، یک سوچے داری۔ بلے قوم، وتی سرزمین، وتی ملت، آ سرجم مئے تقریباً منشور ءَ، ہر یک پارٹی اگہ منشور ءَ، آ منشور ءِ توکا قوم ءِ فلاح ءِ گپ ءَ نا، قوم ءِ ترقی ءِ گپ ءَ، ہر پارٹی توکا، ہر پارٹی منشور توکا مشترک ءَ۔ اور ما پارلیمانی جدوجہد کنوکیں جماعت ءَ، ما شما سجیں تقریباً پارلیمانی جدوجہد کنیں۔ انتخابات ءِ ذریعہ تبدیلی آرگ مئے یک منشورے، مئے منشور ءِ حصہ ءَ کہ ما پارلیمانی جدوجہد کنیں۔ و پارلیمانی جدوجہد ءِ تہا، انتخاباتانی تہا لہتے منتخب باں، ایواناں توکا کایاں، لہتے اپوزیشنانی کردار ادا کناں، لہتے حکومتانی کردار ادا کناں۔ ما چو ما شما ضلع گوادر ءِ گوستگیں چکا سال ءَ ما شما ادا مختلف پلیٹ فارم ءَ جدوجہد کتا، آل پارٹیزانی اتحادانی جہد کتا، کوشش کتا، وتی مسئلہانی سرا محنت کتا۔ ہر وہدا ما شما سیاسی کارکن وتی جہد ءَ بیتگیں، کوشش کتا، محنت کتا ما شما۔ 8 فروری ءَ یک انتخاباتے بیت، یک مقابلہ بیت، قوم ءَ مئے سرا اعتماد کو، ما شما مڑتیں، انتخابی جدوجہد ءَ شامل بیتیں او ما کامیاب، یک سیٹے سرا قوم ءَ مارا کامیاب کو۔ مئے خواہش ءَ کہ ما وتی سیاسی جماعتاں گوں بھی نندیں، آیانی رہنمائی ءَ اوں۔ الیکشن رزلٹ ءَ فوراً بعد مئے کہ منی مقابلہ، مئے کہ سئے، عموماً سئے کہ مقابلہ ءِ مردم اتاں کہ آیاں ووٹ گپتگ ءَ، سجیں سئینانی ما لوگا وت بھی شتاں۔ دومی نمبر ءَ کہ مئے اتکگ ءَ میر حمل کلمتی صاحب، ما آئی لوگا وت شتاں کہ بھئی ما ہرچی بیتنی ما شما یک جاگہ بئیں، وتی قوم ءِ خدمت کنیں۔ واجہ میر حسین اشرف صاحب ءِ لوگا شتاں، آئی ءَ را بھی ما ہمے گو کہ نی بھی ما شما یک جاگہ بئیں، وتی قوم ءِ واسطہ محنت کنیں۔ پدا ما مہم جان صاحب ءِ لوگا شتاں اورماڑہ ءَ، آئی ءَ را بھی گو کہ بھی ما شما یک جاگہ بئیں، کوشش کنیں، وتی قوم ءَ محنت کنیں، کوشش کنیں۔ ترے ہمے پیغام دا کہ بیا ما شما نی یک جاگہ بئیں کہ مئے قوم کہ بدحال ایں، بنیادی سہولیات ءَ چہ محروم ایں، ما شما یک جاگہ بئیں۔ و مئے خواہش ءَ کہ مانی سیاسی جماعتاں گوں بھی، سجے سیاسی جماعتاں گوں فرداً فرداً و ملاقات مئے بیتگاں۔ ہر وقت حال احوال مئے سجے سیاسی جماعتاں گوں الگ الگ، مختلف سول سوسائٹیز ءِ مداراں گوں الگ الگ مئے ملاقات و ہستاں۔ بلے گوں یک نشستے کنیں، نندیں، دیوانے کنیں۔ و شمئے رہنمائی ءَ بھی زیریں، تبادلہ خیال کنیں کہ مرچی کہ ضلع گوادر ایں کہ مئے آئی ذمہ دار ایں، قوم ءَ مئے سرا اعتماد کتا، ما آئی ذمہ دار ایں، جواب دیں قوم ءِ کرا۔ قوم ءِ کرا بھی جواب دیں، اللہ ءِ کرا بھی جواب دیں کہ قوم ءَ مئے سرا اعتماد کتا، آ گوادر کہ مرچی بحالی آئی ءِ ضرورت ایں۔ آئی ءِ روڈ و سڑکانی حالت ءَ گندیں، آئی ءِ بہتر کنگ ءِ ضرورت ایں۔ اے 3 ماہ ءِ تہا 8 فروری ءَ بگر تک انی اے 3 ماہ ءِ توکا دو بلائیں طوفانی ہور کہ اتکاں، 26 فروری ءَ و 17 اپریل ءَ۔ اے دوئیں ہوراں بھی ہما ترقی ءِ دعویٰ کہ ادا بیتگاں، گوادر ءِ ترقی ءِ دعویٰ یعنی پوری حقیقت بھی مئے دیما آرت کہ ترقی کے دعویٰ کہ مستقبل دبئی ءِ، مستقبل سنگاپور ءِ، فلانی ءِ، آ بھی سجیں حقیقت ءَ دوئیں ہورا پدرا کتا، سجیں چی بیتا ادا۔ ادا لائن ءِ حال مئے دیما ایں، دا ٹرالرنگ، دریا ءِ توکا ٹرالرنگ مئے حال دیما ایں، منشیات ءِ مئے کرا آپ ءِ، پورا بیوروکریسی ءِ حالت، ضلع گوادر ءِ کہ بیوروکریسی ایں، آئی ءِ حالت، ادا سیٹلمنٹ ءِ ادا حالت، ادا کاروبار ءِ، اے سجیں مئے شمئے دیما ایں کہ مرچی مئے گوادر، مئے قوم، مئے شہر و دیہات ءِ کجام حالت ءِ تہا ایں۔ اے شما سجیں سیاسی جماعت، شمارا مئے، شمئے رہنمائی بھی مارا ضرورت ایں۔ و سرپرستی ءِ بھی ضرورت ایں۔ یک بلائیں چیلنج ءِ ظاہر ایں کہ اے چیلنج ءَ ما چتو سر کت کنیں۔ ما سی پیک ءِ ماتک، بقول اردو والانی ءَ عابد صاحب گوشے نا، مات جھومر ءَ، پت جھومر ءَ نا، تو ماتک ءِ جھومر ءَ ما نشتگ ایں۔ نی مات جھومر ءَ نشتگ ایں، نی ایشی سی پیک ءِ بلائیں چیلنج ءَ نشتگ ایں، ما سہولت ءَ چہ محروم ایں۔ مارا ظاہر ہے سیاسی جنگ بھی، ما شمارا یک جاگہ پارلیمنٹ تہا بھی جنگ کنگی ہیں، ڈنا بھی سیاسی جنگ بھی کنگی ہیں۔ سیاسی جنگ بھی، عوامی جنگ بھی مارا شمارا کنگی ہیں۔ ما ہمے واسطہ شمارا تکلیف دا کہ مرچی یک نشستے شما گوما کنے، شما گوما یک تبادلہ خیال بھی، یک نشستے بھی، شما رہنمائی بھی زیریں۔ ہر وہدا شما گوما نندے، ہر مشکلے بھی شما رہنمائی زیریں۔ ما ادا اگاں مئے گپ زرت ء، اگاں مئے مسائل حل کتنت ء قوم ء مفاد ء بر حق ء فیصلہ کت ء، گڑا ما شما مئے ہمراہ بیں، یک جاگہ۔ اگاں برخلاف قوم ء کت ء، ما ظاہر ہے قوم ء ہمراہ بیں، عوام ء ہمراہ بیں، قوم ء کرا کائیں، عوام کرا مشورہ کنیں، شما گوما مشورہ کنیں، قوم کرا کائیں کہ بھئی اے ڈولا بئیگا ہیں، یک جاگہ بئیں، یک جہد ء، یک محنت ء کوشش ء کنیں۔ ظاہر ہے مشکلات آں، مصائب آں، مشکلات آں، ادا فیصلہ سازی ء پلیٹ فارم کجام آں، ادا فیصلہ کجا باں، ادا فیصلہ ء سرا اثر انداز کئے باں، ادا عوام ء مفادات ء خلاف فیصلہ کئے کاں، ادا آیا حکومتانی تو چکا اختیارات ء فیصلہ کنگ ء، فیصلہ سازی ء، ادا کجام اختیارات کئی دست ء؟ اے دنیا و ظاہر ہے ہر کس سرپد ہے، ہر کس زان، بلے ما وت سیاسی کارکن نہ پیسرا جدوجہد یل داتا، نہ آئندہ جدوجہد یل دئیں۔ اور نہ سیاسی کارکناں مشکل وقت ء وتی اصولانی سرا سودا بازی کتا، نہ ما آئندہ وتی قوم مفاداتانی برخلاف سودا بازی کنیں۔ ما شما ہمے واسطہ شما شکریہ بھی ادا کناں، سجیں سیاسی جماعتانی ذمہ دار کہ شما موجود ہیں، اور سول سوسائٹی ذمہ دار، پریس ذمہ دار کہ شما سجیں اتکگے موجود ہیں۔ شما ما ہمے واسطہ کہ مرچی یک نشستے بھی شما عوام مسائل و ظاہر ہے کس ضرورت نہیں کہ مارا شمارا ہر فرد معلوم ہے کہ مسائل چی ہیں، چنی ذمہ دار کئیں، چیا اے مسائل ہیں، مرچی گوادر اے ڈول ء پریال ہیں، چیا جی ڈی اے کردار ادا چی ہیں، دا محکمہ افسرانی ذمہ دار کردار چی بیتا۔ اے سجیں ما شما توکا کس چوشیں سیاسی کارکن شخصیت نہ کہ نزاں، آ سرپد نہ۔ و ما شما کہ آؤکیں روچانی واسطہ یک شریں لائحہ عملے، شریں پلاننگے، یک شریں ویژنے گوما ما شما کمو دیما بریں، یک جاگہ۔